ڇا ايڏو تون معتبر ماڻهو آهين ڇا؟ ها ها آهيان معتبر. تون ڇا ڪندين مون کي؟ ڪتي واريون ببڪيون نه ڏي، لهي اچ ميدان تي. اچ. وڙ وڙ. اري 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 ٺھريو ٺھريو ڇا پيا ڪريو ها اري ڪريو ڇا پيا؟ ڇڏ مون کي. اري بابا ڏاها ٿو ڏاها ٿو ڇا ڇا مان وساري ڇڏيو آهي ته اڄ ايڪتا جو ڏينهن آهي ۽ سنڌ واسي اڄ گلين ۾ روڊن تي گلن ۾ اجرڪون اوڍي مٿي تي سنڌي ٽوپي ۽ پٽڪا ٻڌي پنهنجي هن ڌرتيء پنهنجي مٺڙي ٻولي ۽ پنهنجي ثقافت سان محبت جو اظهار ڪري رهيا آهن ۽ دنيا کي اهو پيغام ڏئي رهيا آهن ته اسان سنڌي امن پسند قوم آهيون. اسان سنڌي آيلن جي عزت ڪرڻ واري قوم آهيون ۽ اسان سنڌي اها غيرتمند قوم آهيون جيڪڏهن ڪو دشمن به اسان سنڌين جي تڏي تي لنگهي ايندو آهي ته اسان انهن کي به پنهنجن جا خون به بخش ڪري ڇڏيندا آهيون. اسان سنڌي اها غيرتمند قوم آهيون جيڪڏهن اسان وٽ ڪو لنگهي ايندو آهي ته اسان انهن جي عزت ڪندا آهيون، مهماني ڪندا آهيون انهن جي. اڄ ان خوشي جي موقعي تي لٺون اڀيون ڪري هڪ ٻئي جو رت وهائڻ چاهيو ٿا. نه وڙهو پاڻ ۾. ڇا ڇا توهان اهو ثابت ڪرڻ چاهيو ٿا ته اهي جهيڙا جهڳڙا اسان جي ثقافت ۾ شامل آهن؟ نه نه. نه وڙهو پاڻ ۾، نه وڙهو. اري انهن دشمنن کي ٻڌايو جيڪي هن ڌرتي جا دشمن آهن ته جيڪڏهن ڪنهن به هن ماء جي ميري اک کڻي ڏسڻ جي ڪوشش ڪئي، اسان سنڌي انهن جون اکيون ڪڍي وجهنداسين. اري پاڻ ۾ وڙهڻ جي بدران انهن کي پيغام ڏيو، انهن کي پيغام ڏيو جيڪي هن ڌرتي جا دشمن آهن. ٻڌايو انهن کي ته هيء اها سنڌ آهي. هيء اها سنڌ امڙ آهي، جنهن جي مائرن کي اسان جو سلام آهي، سلام آهي. هن سنڌ ڌرتي جي ان امڙ کي جنهن دودي جهڙا دلير پٽ ڄڻيا، سلام آهي. هن سنڌ امڙ کي جنهن جي مائرن هوشو هيمون جهڙا جوان ڄڻيا. سلام آهي، سلام آهي منهنجو ان ڌرتي ماء کي جنهن جي امڙ سن واري سيد سائين جي ايم سيد کي جنم ڏنو. سلام آهي ان سنڌ امڙ جي ان امڙ کي جنهن بشير قريشي جهڙا بهادر پٽ ڄڻيا. سلام آهي هن سنڌ ڌرتي کي جنهن ترڪن جي چوڌي قائد اعظم محمد علي جناح جهڙي قائد کي جنم ڏنو. سلام آهي منهنجو ان سنڌ امڙ کي جنهن شهيد ذوالفقار علي ڀٽي جهڙا بهادر اڳواڻ ڄڻيا. سلام آهي هن سنڌ ڌرتي جي ان امڙ کي جنهن سنڌ راڻي شهيد محترمه بينظير ڀٽو جهڙي بهادر ليڊر کي جنم ڏنو.